اے جہان دارالعمل ہے، عمل دا گھر ہے۔ اے دنیا فانی ہے، جو روح والی چیز ہے، ایں دنیا چوں رہݨا کائنی۔ کل من علیہا فان، تمام چیزیں کوں فنا ہے، ہک اللہ دی ذات کوں بقا ہے۔ میرے بھائیو، قرآن پاک وچ فرمایا، نورہم یسعیٰ بین ایدیہم و بایمانہم بشراکم الیوم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ذلک ھو الفوز العظیم۔ انسان دا نیکیاں، انسان دے عبادات، انسان دا قرآن پڑھݨ، عمل، روزے رکھݨ، صدقہ، خیرات، اے تمام چیزاں انسان دے نال قبر اچ موجود ہوسن۔ گناہ وی نال ہوسن، نیکیاں وی نال ہوسن۔ جس ویلے انسان قبر کولوں اٹھایا ویسی تے نیکیاں انسان دے نال ہوسن، نماز والی نیکیاں نور دی شکل اچ انسان دے نال ہوسن، صدقہ خیرات والا عمل نور دی شکل اچ انسان دے نال ہوسی، روزے رکھݨ والا ثواب اوندا نور انسان دے نال ہوسی، غریب مسکین دی خیر خواہی کیتی، ایندا نور انسان دے نال ہوسی۔ جس ویلے توں تے میں قیامت والے دن جمع ہوسوں، اللہ پاک دا فرمان ہوسی، فرمائے، وامتازوا الیوم ایھا المجرمون، مجرمو، نیک لوکیں کولوں علیحدہ تھی ونڄو، مجرمو، گناہگارو، اچھے لوکیں کولوں علیحدہ تھی ونڄو۔ قدرتی طور دے اتے جتی گناہگار ہوسن، جتی بے نمازی ہوسن، جتی بے حیا انسان ہوسن، جتی اللہ اور اللہ دے رسول دے نافرمان ہوسن، وامتازوا الیوم ایھا المجرمون، اے سارے بدکار انسان علیحدہ ہوسن۔ جو نیک مرد ہوسن، جو نیک عورتاں ہوسن، اللہ دی قسم ہے، میں جیڑھی آیت پڑھی ہے، فرمایا، نورہم یسعیٰ بین ایدیہم و بایمانہم بشراکم الیوم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ذلک ھو الفوز العظیم۔ اونہی نیک آدمی دا جسم ایویں ہوسی، سر کوں لا کے پیریں تک ایویں چمکدا نظر آندا ہوسی، جیویں چوݙی رات دا چندر چمکدے۔ میرے بھائیو، حساب کتاب شروع ہے، میں جیڑھی آیت پڑھی ہے، ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ پہلا درجہ انبیاء علیہم الصلوۃ والسلام دا، ݙوجھا درجہ صدیقین دا۔ ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء۔ تریجھا درجہ صدیقین دا، شہداء دا، چوتھا درجہ صالحین دا۔ میرے بھائیو، قیامت دے استاد صاحب نال ٻیٹھے ہن، اے ساݙے پیر وی ہن، شیخ طریقت وی ہن۔ الحمدللہ، اللہ نے کوں علم ݙتے، دنیا دا علم وی اللہ پاک استاد ہن۔ تے شیخ الحدیث وی ہن۔ ماشاءاللہ بھائی، ہݨ حساب کتاب تھیندا پئے۔ اللہ رب العزت اپݨی شان دے مطابق قیامت دے میدان دے اندر تشریف فرما ہوسن۔ امام الانبیاء محمد رسول اللہ، 1,24,000 انبیاء علیہم الصلوۃ والسلام تشریف فرما ہوسن۔ ہݨ حق حساب تھیندا پئے۔ جنت the ticket کیندے کول ہوسی؟ تیݙا میݙا نبی، امام الانبیاء، فخر الانبیاء، سرتاج الانبیاء، محمد رسول اللہ دے رحمت والے ہتھ وچ جنت the ticket ہوسی۔ میݙے محمد دا شان سݨ، میݙے محمد کریم دا شان اچا ای، اچا ای، اتنا ودھا، اتنا ودھا، جس ویلے اللہ پاک کائنات پیدا کیتے، کائنات دے پیدا کرݨ کولوں پہلے اللہ رب العزت نے میرے محمد رسول اللہ دا نور مبارک 14,000 سال پہلے پیدا کیتے۔ نورهم یسعیٰ بین ایدیہم۔ ذرا توجہ کر میرے بھائیو، حساب کتاب شروع ہے۔ جیڑھا پاس تھی ڳئے، میرے محمد رسول اللہ دے ہتھ مبارک تے مہر ہے۔ جیڑھے ویلے انسان ہے، حساب ݙتے سی امام حسیب، سرائیکی ہے، سرائیکی زبان ݙتے سی۔ اردو والا ہے، اردو زبان جی حساب ݙتے سی۔ پشتو والا ہے، پشتو والی زبان جی حساب ݙتے سی۔ غیر ملکی ہے، اپݨا غیر ملکی دی زبان دے اندر حساب ݙتے۔ جیڑھی جیڑھی زبان دا ایں دنیا دے اندر مالک ہے، ہوں زبان وچ میرے اللہ کوں حساب ݙتے سی۔ جس ویلے کوئی وی انسان ہے، کالا ہے، بگا ہے، گورا ہے، کوئی قوم دا ہے، موچی ہے، درکھاݨ ہے، یا کوئی ہے، پاس تھی ڳئے، اللہ پاک دی رحمت نال۔ ہݨ جیڑھے ویلے حساب ݙتے سی، او پاس تھی ڳئے۔ سوہݨے اللہ پاک نے فرمائے، میرا مٹھا محمد کریما، میرا دلبر نبیا، ہݨ اے میرا بندہ پاس تھی ڳئے، تیرا امتی پاس تھی ڳئے، توں مہر لا۔ مہر کیا ہوندی؟ جیڑھی توں تے میں ہر وقت اٹھدے ٻہندے چلدے پھردے کلمہ شریف پڑھدوں۔ کلمہ کیا ہے صاحب؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سوہݨے نبی پاک نے مہر لائی اے، اے ڄام صاحب پاس تھی ڳئے، خان صاحب پاس تھی ڳئے، ملک صاحب پاس تھی ڳئے، چوہدری صاحب پاس تھی ڳئے۔ جس ویلے پاس تھی ڳئے، قدرتی طور دے اتے اے سرائیکی زبان ہی، جس ویلے اللہ دے نبی نے لا الہ الا اللہ محمد رسول اللہ والی جنت دی مہر لڳ ڳئی ہے، اے سرائیکی زبان خود بخود ختم تھی ویسی۔ لأنی عربی، محمد رسول اللہ والی زبان مبارک، محمد رسول اللہ والی ٻولی، مکے والی ٻولی، مدینہ طیبہ والی ٻولی، عرب والی ٻولی، بغیر سکھے دے خود بخود آ ویسی۔ لأنی عربی۔ ہݨ جس ویلے حساب ݙتے سی، استاد صاحب نال ٻیٹھے نا، دنیا والا قد ایہو 5 فٹ دا یا 4 فٹ دا یا 10 فٹ the ہے یا جتی فٹ the ہے۔ جس ویلے اے مسلمان آدمی، کلمہ گو آدمی پاس تھی ڳئے، قدرتی طور دے اتے ہر جنتی دا قد مبارک 60 فٹ تھی ویسی۔ جو جنتی ہوسی، مرد ہوسی یا عورت ہوسی، ٻڈھا ہوسی یا ٻچہ ہوسی، چھوٹا ہوسی یا جوان ہوسی، ہیں، یا 1 سال دا ہوسی، او پاس تھی ڳئے۔ قدرتی طور دے اتے ٻولی محمد رسول اللہ والی ہوسی، قد مبارک سیدنا حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام والا ہوسی۔ جس ویلے توں تے میں پاس تھی ڳئے سے، ہیں، پاس تھیوݨ جگہ دے اتے شکل ایہا ہوسی، جس ویلے جنت دی مہر لڳے، اللہ دی قسم، ہر جنتی مرد دا، ہر جنتی عورت دی۔ فرمایا، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام جیویں دنیا دے اندر رڄ کے سوہݨے ہن، ایویں ہر انسان دی شکل مبارک، ہر انسان ایویں خوبصورت بݨ ویسی، جیویں حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام رڄ کے سوہݨے ہن۔ ڄام طالب دی والدہ پاس تھی ڳئی ہے۔ ایندی وی ٻولی محمد رسول اللہ والی زبان ہوسی، ایندا قد مبارک وی حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام والا ہوسی، ایندا حسن جمال وی حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام والا ہوسی۔ اور دل کیویں ہوسی؟ اتھاں کہ بغض حسد ہے، مولوی مولوی نال بغض حسد ہے، ڄام ڄام نال بغض حسد ہے، خان خان نال بغض حسد ہے، ہک ݙوجھے کوں اساں اکھیں نہیں ݙیوں۔ فرمایا، ونزعنا ما فی صدورہم من غل اخوانا علی سرر متقابلین۔ وے ہر جنتی کوں اللہ پاک دل او ݙیسی، ٹھرݨ والا دل، اخلاق والا دل، پیار والا دل، محبت والا دل۔ جیویں حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام والا دل مبارک، ہر جنتی مرد عورت دا حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام والا دل ہوسی۔ ٹائم تھی ڳئے؟ ماشاءاللہ بھئی ٹائم تھی ڳئے، انشاءاللہ ادھار رہ ڳیا۔ اے ݙو اڈھائی گھنٹے دا بیان ہے۔ ادھر ہی آپ ہو۔